دوستو، ایں ٹائم میں موجود ہاں سہراب چور دے بالکل ہی سامݨے۔ اے سامݨے جیڑھی پہاڑ ہے، ایندے نال سہراب چور دا گزر ہے۔ تے سہراب چور دے حوالے نال کئی کہانیاں اتھوں دے لوک سݨیندن۔ تے ہک ادھ کہانی میں تہاݙے نذر کریساں۔ اتھاں سہراب ناں دا ہک بزرگ رہندا ہئی۔ تے انہاں دے انتقال دے بعد انہاں دے فرمان دے مطابق انہاں دے جنازے کوں اٹھ تے لݙ ݙتا ڳیا اور اٹھ کوں کھلا چھوڑ ݙتا ڳیا۔ اور جیڑھے اتھوں دے مقامی لوک ہن، او اٹھ دے پچھوں رہ ڳئے۔ تے آخر کار اٹھ چلدے چلدے ایں چور دے آخر تک ڳیا اور اتھائیں اوں بزرگ دا مزار بݨایا ڳیا۔ تے باقی اے جیڑھے کہانیاں منسوب کریندے ہن چور دے حوالے نال کہ آہدن اتھاں یا جنات ہن۔ مقامی لوک ݙسیندے ہن کہ اساں اگر اتھوں مال مویشی آنوں تے لکڑ وغیرہ اساں چاؤں تے ول ہی نئیں دے درے تے اساں سٹ گھدیندے ہیں۔ اگر اساں اوں لکڑ کوں اپݨے گھر گھن ونڄوں تے ساݙے نال کوئی نہ کوئی حادثہ پیش آندے۔ تے اللہ بہتر ڄاݨدے کیا سچ ہے، کیا جھوٹ ہے۔ جیڑھی کہانی میں سݨی ہے، تہاݙی نذر کیتے میں۔ مزید میں تہاکوں بیک کیمرے نال ݙکھا ݙیندا ہاں۔ اتھاں زیادہ تر جنگل ہے اور ٻہوں اچے پہاڑ ہن۔ اے تاں میں ہݨ سدھی جاہ تے کھڑا ہاں، لیکن ایں سامݨے تساں ݙیکھو، ٻہوں وݙے وݙے پہاڑ ہن اور نال کوئی آبادی کائنی۔ اے علاقہ جیڑھا بالکل ہی غیر آباد ہے۔ سہراب دا چور ادا اتھائیں ہے۔ اے تاں سامݨے ہے۔ اے سامݨے۔ او میں دوستیں کوں ݙکھائے۔ او میں دوستیں کوں ݙکھائے، لیکن ایں پیر دے بارے، بزرگ دے بارے کجھ ݙساوے۔ بغیر اساں ایں سݨے، اساں بچپن دا اتھاں کم کریندے رہے۔ اور تساں تاں پتھر کڈھیندے ہو۔ اچھا۔ ایندا کوئی کاٹھی چاوݨ نہیں ݙیندا۔ اچھا، اگر کوئی اتھاں ٻہے تاں؟ ٻہݨ ݙیندے اتھاں کاٹھیاں۔ اچھا۔ اتھاں ہی کم لا۔ اچھا، ایں کرے۔ بھلا اتھاں ہی کولو گوشہ کپݨ نہیں ݙیندا، کھجیاں درے۔ یعنی کہ کھجیاں کپݨ نہیں ݙیندا۔ ہاں، کھجیاں کپݨ نہیں ݙیندا۔ اے اتھاں یا جنات وغیرہ ہن یا کوئی اتھاں مقامی؟ نہ، نہ، مقامی او جوان دی دعا ہے، سہراب دی۔ اچھا، سہراب دا ہے۔ ہاں۔ اچھا، اتھوں اگر کوئی کاٹھیاں چاوے تاں پہلے کوئی ہک ادھ واقعہ میں سݨیا ہی ہے، کیا او صحیح ہے کہ آہدن کہ اتھیں کئی بندے کاٹھیاں چاتن تے انہاں نال کیا کیا تھئے؟ ہاں، انہاں کوں چاوݨ نہیں ݙیندا، ولا او اٹھ تے لݙیے جوان۔ ہاں، او تاں میں ݙسائے بھی اٹھ کھڑ تھئے۔ اچھا۔ ہاں۔ کاٹھیاں جیڑھے اٹھ تے لݙیاں سی ولا۔ کھڑ تھئے جیڑھے درے کولوں نکھتے۔ اچھا، ول پچھوں جوان نے کاٹھیاں سٹے ہوندے ہیں۔ ہاں۔ اچھا سنگت، اے تاں ہئی سہراب پیر دی کجھ کہانی جو کہ اساں تک ایویں اساں سݨدے آئے ہیں۔ باقی اللہ بہتر ڄاݨدے کیا سچ ہے کیا جھوٹ ہے۔ تے اوں بھائی نے اتھوں آ کے کاٹھیاں مارین اور اپݨے اٹھ تے لݙ کے اتھوں گزردا پیا نا، ایویں نا گزردا؟ اتھاں ہی گزردا پیا ہا، اوندے نشان کولوں ٹپیا ویندا ہا نا۔ اچھا، جیندا یعنی کہ ٻنا ہے بزرگ۔ ٻنا ہے، اتھاں ہی۔ ایں چور ہی ختم تھیندے اتھاں ہی؟ چور ہی ختم تھیندے۔ نئیں چا کے رلدے ہیں۔ ہاں، اݙے ٹالے ہن سی، اݙے باغ سی۔ اچھا، اوں بندے نے کاٹھیاں مارین ول اتھاں ہی جیڑھے ایں ایریا چ آئے سنگت، تے ول اٹھ تے لݙی ودا، اٹھ ہی کھڑ تھئے اتھاں ہی۔ جتنا اوں کوشش کیتی نا، آخر کار کاٹھیاں اتھاں ہی لہا کے ول جوان خالی اٹھ چکے ڳئے۔ ایویں نا گزردا؟ ہاں، خالی۔ اچھا، ٻی کوئی کہانی تساں اگر سݨی؟ اتھاں ایویں ݙسیندن، او آہدن کوئی کھجی کپے سی۔ اچھا۔ او گندوڑے ہن۔ ہاں، گندوڑے کپے سی۔ ہاں، اتھاں ہی کولو، اتھاں ہی جو ہے، گݙا ہی بگا تھئے۔ اچھا۔ ایویں سݨیے سے۔ اچھا، او گݙا ہی اتھاں ہی کھڑ ڳئے ہیں؟ ہاں۔ ماشاءاللہ۔ او ولا گندوڑے لہا سٹے سے۔ اچھا۔ ولا ٹر پئے۔ سنگت، کجھ نہیں آکھیا ویندا۔ اللہ تعالیٰ دے جیڑھے بزرگ گزرن، جیڑھے نیک بندے گزرن، اے ہے اتھاں جیڑھے کھجیاں ہن نا، بندہ اگر اتھائیں آ کے کھاوے تاں کشے نہیں تھیندا۔ اور اگر تہاکوں رات پئے ڳئی، تساں اتھائیں ٻہہ کے اپݨا کھاݨا بݨا سڳدے وے، کاٹھیاں تروڑ سڳدے وے، او مسئلہ کائنی۔ اگر تہاکوں سردی لڳدی پئی ہے، تساں کاٹھیاں تروڑ کے بھا ٻال سڳدے وے۔ اتھوں چا کے گھر تک نہ نیوݨ ݙتے سی، نہ اڄ تک کہیں نیتن۔ باقی اللہ بہتر ڄاݨدے۔ سنگت، ہݨ ڄلدے پئے ہیں ول اڳتے، گودے رمضان کے کجھ پچھے سے۔ گودے رمضان، اے علاقہ تہاکوں کیویں لڳے؟ علاقہ اے بڑا چنڳا ہے۔ اچھا، اے کتنا عرصہ تساں اتھاں ہی رہ ڳئے وے؟ ہݨ میں وݙا عرصہ رہ ڳیا۔ قریب میݙا عمر ہے 40 سال۔ اتے ہوسی، گودا، اتے ہوسی۔ اتے ہوسی۔ ہاں۔ میں اتھاں 20 سال، 30 توں اتھاں ہی گزارے۔ اتھاں ہی گزارے۔ ہاں۔ اچھا، اوں ٹائم جیڑھا تساں آندے ہاوے تے اتھاں مزدوری کیا چلدا ہا؟ مزدوری اتھاں کیسے کہنا ہا، 5 روپے ݙیندے ہن ساکوں۔ ݙینہوار دے؟ ݙینہوار دی دڳ دی ہک دی کڈھݨ دی۔ یعنی کہ پتھر تروڑیندے ہاوے چکی واسطے؟ چکی بݨیندے ہاسے، 5 روپے ہن۔ 5 روپے ݙیندے ہن؟ ہاں۔ اور اتھاں ہک ہی ٹائم which کتنا وقت لیندے ہن؟ اوں میری 20 روپے تے سارا ݙینہوار کھڑا رہ ڳیا، 10 روپے تے کھڑا رہ ڳیا۔ اچھا، او کافی ٹائم تے، کافی ٹائم تھی ڳیا۔ 30 سال، 20، 25 سال۔ ہاں، ڈھیر سال تھی ڳئے۔ اچھا۔ اچھا، اتھاں جیڑھے لیندے ہاوے، تساں کتنا ݙینہہ لیندے ہاوے اتھاں؟ اتھاں مہینہ ہی لیندے ہاسے۔ مہینے مہینے تک پورا پتھریں اچ، جنگل اچ، ہیں؟ پورا 30 ݙینہوار۔ اوئے ہوئے۔ کوئی ݙینہوار ایہہ جنگل دے وچ 20 ݙینہوار تھیندے ہن، کوئی ݙینہوار 15 ݙینہوار تھیندا۔ رہائش اتھائیں ایہہ ڄالیں دے وچ۔ اتھائیں پئے ہاوے؟ اتھائیں پیا ہاسے۔ ساݙے نشان ݙیکھ گھن او۔ جے میں ݙٹھے سارے ساݙے پتھر اتھائیں لاتھے نے۔ ہاں، پتھر ہی لاتھے اتھائیں۔ ہاں۔ کتھائیں جھوپڑی بݨی کھڑی ہے، کتھائیں پتھریں دے ٹوٹے پن۔ سنگت، 30 سال دے بعد گودے فرمائش کیتے کہ بھائی میکوں ایں علاقے اچ گھن ڄلو۔ تے گودے دی فرمائش تے اساں اتھائیں ہیں۔ تے میں کہیا چلو سنگت کوں کجھ۔ چوتھا ݙینہوار ہے، اڄ مکے کھڑوں۔ نہ، سنگت گودا تھکدا تے نہیں نا، اے تے پتہ نہیں کتنا پہاڑیاں کراس کر ڳئے، لیکن میں جیڑھے میݙے پیریں اچ درد ہے، میں ودا ہی ہݨ موٹر سائیکل تے ہاں، میں ٹر نہیں سڳدا پیا۔ اڄݨ اڄ ہی پہاڑ چڑھݨے۔ گودا میں نہیں ڄلدا اتے۔ میں کلہوکا سنگت ٻیٹھاں، گودا جتھاں ویندے پھرن دے اپݨے جیڑھے جاہیں سی، اپݨے یاداں تازہ کریندا ودے۔ تے مزید اڳتے ڄلدے پئے ہیں، ݙیہدے ہیں کہ کیڑھے کیڑھے ماحول گودا ݙکھیسی ساکوں۔ اور اڳوں تے ڄلدے پیوں ہاں۔ اچھا، اے گودا اے وی رنگھاݨ دے اوسی نا۔ اچھا، ایندے جیڑھے پاݨی ہے، اے وی وݙور وچ شامل تھیندے نا؟ وݙور دے شامل ہے۔ ٹھیک ہے۔ سارے۔ ڄلدے پئے سنگت اڳتے ولا۔ اچھا سنگت، اے پاݨی جیڑھا آندا پئے، اے ٹھڈا چشمہ ہے۔ اے نال ایں سائیڈ تے جیڑھا پاݨی نکلدا کھڑے، اے گرم ہے۔ اے پاݨی دا اے سائیڈ گرم ہے، اے سائیڈ جیڑھا ٹھڈا ہے۔ اللہ پاک دی قدرت ہے۔ اچھا ماما، میکوں لڳدے کہ ہن اݙو ہیندے زندہ پیر والے، ہاں، اے شاخ ہک ہے نا؟ ہاں، ہاں، ایندا شاخ۔ ٻہوں گرم ہے سنگت، اتھاں اگر بندہ آ کے دھاوے، اے مزہ لیندے اتھاں۔ گرم پاݨی ہے، لوک اتھاں آ کے وضو کریندے، جا تہاکوں ݙکھائے۔ تے علاقہ ہی کافی خوبصورت ہے، ہے وی نال اگر تساں اتھاں آ کے چکر لاؤ تاں۔ سنگت، ایں علاقے دا ناں پیشی ہے، اگر تساں آ کے اتھاں ݙیکھو اے نظارے، زندہ پیر دے نظارے تہاکوں اتھاں ڈیرہ غازی خان وچ ملسن۔